بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ قال اللہ سبحانہ وتعالی فی القرآن المجید، وما بکم من نعمة فمن اللہ۔ اللہ رب العالمین قرآن مجید ءِ تہا بیان فرمائینگا ایں، شمے گورا ہر وڑیں نعمتے ہست، ہر پیمیں نعمتے ہست، اے درست اللہ تعالی ءِ داتگیناں۔ ہمے وڑا اللہ تعالی دگہ جاگہے بیان فرمائینگا ایں، واشکروا للہ ان کنتم ایاہ تعبدون۔ اللہ ءِ شگرا بگرت اگاں شما خاص آہی عبادتا کنت۔ منی عزیز واجہاں، اللہ رب العالمین ءَ مارا و شمارا بے شمار و بے حساب نعمت داتگ۔ اللہ تعالی ءَ مارا و شمارا دست و پاد داتگ، چم و گوش داتگ، عقل و دماغ داتگ، صحت و تندرستی داتگ، عمر داتگ، زندگی داتگ، اے درست اللہ رب العالمین ءَ داتگاں۔ اشاں ما اللہ ءِ مرضی ءِ مطابق ءَ استعمال بکنیں، اللہ ءِ اطاعت و فرمانبرداری ءِ تہا استعمال بکنیں۔ ہمے وڑا اللہ رب العالمین ءَ مارا و شمارا زر و مال داتگ، ما اشاں حرامیں جاگہاں استعمال مکنیں۔ زر و مالانی جائزیں راہاں استعمال کنگ ہوں اللہ تعالی ءِ شگرے۔ و ہمے پیما اللہ رب العالمین ءَ مارا و شمارا موبائل و کمپیوٹر و انٹرنیٹ اے درو داتگاں، ما اشاں غلطیں راہاں استعمال مکنیں۔ اشانی صحیح جاگہا، صحیح معنیا استعمال بکنیں۔ صحیح استعمال کنگ اشانی ہوں یک شگرے۔ اے درستیں نعمتاں ما یک صحیحیں جاگہیا، صحیحیں وڑیا استعمال بکنیں و ہمے بزانیں کہ اللہ تعالی قیامت ءِ روچا مارا و شمارا اے نعمتانی بابتا جست کاں کہ شمارا ما اے نعمت داتگتاں، شما چون استعمال کتاں، کجا استعمال کتاں، چے پیما کارمرز کتاں۔ مردم ہر وہدا اللہ ءِ نعمتانی شگرا بگی، پرچا اللہ تعالی ءِ داتگیں نعمتاں مردم حساب کت نہ کن۔ و مستریں نعمت دین اسلام ایں، ہدایت ایں۔ اللہ رب العالمین ءَ مارا و شمارا دین اسلام نصیب کتا۔ اللہ رب العالمین مارا و شمارا ہدایت داتا دین اسلام سرا، اے بلاہیں نعمتے، پمیشا ما ہر وہدا اللہ ءِ شگرا بگریں۔ ہمے وڑا شگر ءِ اقسام شمے خدمتا بیان کنگ بوتاں کہ دو قسمتاں، یکے ہمشا کہ زبان ءِ گوما اللہ تعالی ءِ تعریف و ثنا کنگ، دومی ہمشا کہ اللہ ءِ شگر گوں اعضا و جوارحانی گوما، بزاں اللہ تعالی ءِ عبادت و بندگی کنگ، نیکین و صالحین و جوانیں عمل کنگ۔ تو شگر کجام چیزانی گوما بیت؟ شگر دل ءِ گوما بی۔ مردم وتی دل ءِ تہا ہمے یقین بکاں، ہمے باور بکاں کہ ہر نعمتے من رستگ، اے اللہ ءَ من داتگ۔ اگاں یک مردمی ءِ دل ءِ تہا ہمے گمان ہستیں کہ اے نعمت و پراوانی من رستگاں، منی جند ءِ کمالیں، منی جند ءِ عقل مندی ایں، منی جند ءِ ہوشیاری ایں، اے بلاہیں گناہے، بلاہیں گناہے کنگا ایں، توبہ بکاں۔ مردم نعمتاں وتی گورا منسوب مکن، پرچا کہ مردم ءِ ایوکا جند ءِ جہد و جند ءِ کمال، جند ءِ عمل نہ ایں، اے اللہ ءِ فضل و کرم ایں، اے اللہ رب العالمین ءِ وتی جند ءِ مہربانی ایں کہ اے نعمتی مارا و شمارا داتگاں و ہما اسباب کہ ہستاں، آ اللہ رب العالمین ءَ وت جوڑ کتگاں۔ سوداگری بکن، تجارت بکن، بلے نعمتاں وتی گورا منسوب مکن۔ تو ہمے وڑا باز مردم زانت کہ اے نعمت اللہ رب العالمین ءَ من داتگاں، بلے انکار کن۔ اللہ گوشی، یعرفون نعمت اللہ ثم ینکرونها۔ بازیں مردمے زانت کہ اے نعمت اللہ ءَ من داتگاں، بلے انگا انکار کن۔ و ہمے وڑا شگر زبان ءِ گوما بی، ہمے اعتراف ءَ بکن، ہمے بمنی کہ اے نعمت منا اللہ ءِ فضل ءَ رستگاں۔ ہمے وڑا گوں اعضایانی گوما شگر بگی، شگر بگی۔ و انچو کہ واجہ ءَ وتی رکعت دراج کتاں، بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا فرمائنی، ترا و اللہ ءَ معاف کتا، بخشتا، تو پرچا وتی رکعتاں چو دراج کنے و تکلیف کنے وتارا؟ واجہ ءَ گوشت، افلا اکون عبدا شکورا؟ آیا ما اللہ تعالی ءِ شگر گزاریں بندہ جوڑ مباں؟ تو ما چون شگر گزار جوڑ بوت کنیں؟ شگر گزار جوڑ بوگ ءِ واسطہ مارا اللہ رب العالمین ءَ راہ و رہبند گوشتگ گوں کہ شما ہر وہدا چہ وت و کمتریں مردماں بچارے، دنیا داری ءِ تہا ہما مردماں بچارے کہ چہ شما کمتر شا۔ مثلاً یک مردمے کہ اللہ ءَ آئی ءَ صحت داتا، آ اے مگوشی کہ منا دگہ ہچی زر و مال نے، واجہ ہدائی شگرا بگی، ہما کمتریں مردماں بچاری، ہما ہم بچاری کہ آہانا صحت نیستیں، ہنچیں مردمے کہ بیماریں۔ ہمے وڑا اللہ رب العالمین ءَ یکے سیکلے داتا، آ لگزس گاڑی والا یا مچاری کہ آئی ءَ لگزس گاڑی یے گوں، آ ہنچیں مردمے بچاری کہ آ پیدل ایں۔ ہمے پیما یکے کڈکے تہا نشتا، آ اے مگوشی کہ منا ہچی نے، آ بلڈنگاں مچاری دومیگاں کہ آہاں درست بان و بلڈنگ ہا۔ آ ہما کمترینا بچاری، ہنچینے بچاری کہ آہیا ہمے کڈک نیستیں، ہمے ساہگ نیستیں۔ ہمے پیما شگر ءِ باز پائدہ ہستا۔ مومنیں مردم ہر وہدا اللہ شگرا گراں۔ آہانا وشی رسی یا گمے، مومنیں مردم اللہ ءِ شگرا گراں۔ وہدے کہ وشی رسی ءَ شگر گراں، وہدے گرانی کیتیں صبر کاں، اے دوئیں مومنانی واسطہ خیراں۔ اگاں ظاہرا یک گرانی، بلے باطنا یک نعمتے۔ و ہمے وڑا مردم کہ شگر گی، اللہ تعالی آئی نعمتاں گیش کاں، آئی گیشتر داں، آئی رزق تہا برکت مان کاں، آئی عمرا برکت مان کاں۔ ہمے وڑا شگر گزار واسطہ آخرت اجر و ثواب مز ہست۔ اللہ تعالی بیان فرمائنی، وسنجزی الشاکرین، ما شکر گزاراں زوت نیکیں بدلا دیاں۔ اللہ تعالی شکر گزار سرا راضی بی، آئی چہ جہنم عذابا نجات داں۔ تو دعائیں کہ اللہ رب العالمین مارا و شمارا شکر گزار جوڑ بکنات۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔